regarde. Pour montrer aux petits-enfants le sang de l'Algérien, comment il coule dans Haïti. Tu veux? Regarde, mon fils. Regarde, les cailloux. Regarde, les cailloux. Regarde, mon fils. Les cailloux. Des trains, des chemins de fer pour frapper les jeunes comme ça. Regarde, mon fils. C'est la galère. Aujourd'hui, on va gagner avec l'aide de Dieu. L'aide de Dieu, on va gagner aujourd'hui. Et regarde ça ici. رانا دايين يا الحرامية رانا دايين يا الحرامية رقم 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 مولاني رقم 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 مولاني رقم رقم مولاني رانا دايين يا الحرامية رقم مطموري خصص بلي بلوك يضربونا عندهم يهود احنا عندهم دايين من تي ربيب عندهم دايين من تي ربيب احنا يا علاش هكذا علاش البارك قالوا نخسروا محمد قالوا نخسروا شكون الجيبسيان قالوا نخسروا 3-0 انت واش تقول جامي لا فرنسا كنا نعرف بلي نخسر 3-0 والله ماني قاعد هذاك السكيات في الطابله تاع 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 اسمه هذاك تاع اسمه تاع نعيمي راح اسم نعيمي راح لك نعيمي وراح لك سبحان الله وبحمده دي فوتبول ايموسيون راهي ايموسيون راهي او اون فاكاني 2-1 ولا 1-0 pour la gravité des Algériens, on va gradier le grade d'aujourd'hui, on va être gradé par le chef d'État du gouvernement, M. Abdelaziz Bouteflika, en espérant qu'on va gagner les Égyptiens parce que la trahison, ils nous ont trahis en 67. Oui. À la guerre de Caucase. Le général Kazi a écrit un bouquin sur le 11 octobre 1976. Ils ont trahi les commandants algériens là-bas à l'Égypte. Regarde, تمام مطار دولي من لكل فرعون موسى يدخل مصر منك ألوف عندما ينادي الحب مع مريم فخر الدين سمية كمال الأندليب الأسمر عبد الحليم حافظ وكاتب السيناريو يوسف شاهين النسوهم دللتك حلاوة يمدلل صباح الفل يمدلل لازم ننسوهم في صباح الفل يمدلل ينسوها صباح الفل يمدلل ميرسي دغيا يا فاطمة العشية هذه تدور في يوتيوب ان شاء الله فين يوتيوب في يوتيوب تلقاها ان شاء الله فين يوتيوب اصلا اقرا نورمالمون سي بون انجيستي ذا نورمالمون مازال جاي